استاد آگم ڳجهارت چوي ٿي. ها سائين. ڏڌ ڪپڙن جا ساريم ميان سومرا، هو نالا اباڻن، هاڻي ڳوليو سائين. واهه سگهڙ واهه. ڏڌ ڪپڙن جا ساريم ميان سومرا، هو نالا اباڻن. هو نالا اباڻن، ڏڌ ڪپڙن جا. ڪپڙن جا سائين ڀري، ڀاڪر، ڌوپا، صافا ڪپڙن جا، جوراب، برقع، ڪوٽ. واھ سائين واھ. ڪپڙن جا، ڪپڙن جا ٻانهرا سائين سبيا ڪي ٽڪريا ڪي چتيا ڪپڙن جا، سائين واھ ڪي سائين. انگوڇا ڪي ٽوال، رومال، هنڌ ڪپڙن جا، ڪنائت سائين ڪپڙن جا. واھ سائين واھ بچي. واھ سائين واھ ڏڌ ڪپڙن جا ساريم ميان سومرا، ڪپڙن جا ليڙا نٿي چوي سائين برقع نٿي چوي پٽڪا، ور، ترا. واھ سائين واھ. ترا نٿي چئي ڪپڙن جا ڪپڙن جا سائين رنگ ڪي ڪلر ڪي ڌوپا. واھ سائين واھ. بچي ٿي. بچي ٿي سائين. ڪپڙن جا ساريم ڪپڙن جا سائين ٽڪرا به نٿي چئي ڪپڙن جا ورائي پڙھ سائين. سائين ڳجهار چوي ٿي ڏڌ ڪپڙن جا ساريم ميان سومرا هو نالا اباڻن. هو نالا اباڻن نالا نالا سائين ڪي رکيا ڪي بچا ڪي ڇٽا ڪي مئا ڪي جيئرا نٿي چوي. سائين بچي. ڪي حاڪم ڪي بادشاھ ڪي سهڻا ڪي لکمير ڪي ضمير عرب سائين اڪرم محب من ڪي معتبر نٿي چوي. سائين بچي. سائين دودو نٿي چوي لکمير نٿي چئي نواب سردار نالو نٿي چوي. سائين بچي. بچي ٿي نالو سائين چڱل نٿي چئي نالو نالو حاڪم نٿي چئي گل نٿي چئي سائين ڪو ڪرڙ ڪو ڪانڊيرو ڪو هي نم ڪو وڻ نٿي چوي. واه سائين واه سائين بچي بچي. نالا نالا ساريم ميان سومرا نالا سائين ڇا ٿي چئي نالا سائين الله اڪبر نٿي چئي خدا ڏنو نٿي چئي مصطفيٰ نٿي چئي بچي. سائين مير نٿي چوي سائين نالو نالو معشوق گهوٽ به نٿي چئي. سائين بچي. سائين آندل نٿي چوي آندل نالو ضمير نالو نٿي چئي زنوار فقير. سائين بچي. سائين شيدو نالو نٿي چوي شيدا. واه سائين واه بچي. سائين سهڻو ڪارو نالو ڪوجهو نالو. واه سائين واه بچي. نالو واه سائين واه. ڏڌ ڪپڙن جا ساريم ميان سومرا. ڏڌ ڪپڙن جا ساريم ميان سومرا هو نالا اباڻن. هو نالا اباڻن سائين ڪپڙن جا سائين ڇا ٿي چئي ڪپڙن جا ڪپڙن جا سائين صافا ڌوتا ڦٽا رنگ ڪي ڪلر ڪارا اڇا واه سائين ميرا سائين ميرا. سائين بچي بچي. بچي ٿي ڪانبا به نٿي چوي ڪپڙن جا ڌوتا سائين نٿي چوي. بچي. ڪپڙن جا ڪي بٽڻ ڪاج سائين هٿ نٿي چئي ڪپڙن جا هٿيا. سائين بچي بچي. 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 ڪپڙن جا سائين ڇا ٿي چئي ڪپڙن جا توليا نٿي چئي توليا اڳٺ ڪپڙن جا رسا. واه سائين واه بچا بچي. ڪي برقع نٿي چئي ڪي ڪپڙن جا سائين ڇا ٿي چوي ڪپڙن جا. سائين بچي بچي. واه سگهڙ واه ڪپڙن جا سائين واه واه ٻيو ڪپڙن جا ترا به نٿي چوي. سائين نٿي چئي. پانچا سائين نٿي چئي پانچا ڪي اڀداڻا نٿي چوي. سائين بچي. ٻانهرا به نٿي چوي. بچي. سائين پڙا نٿي چوي سائين. واه سائين واه پڙا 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 پڙا. تاڙي بابا تاڙي تاڙي تاڙي. واه سائين واه سهڻا سائين سڌي ڪيو. ڳجهار چوي ٿي ڏڌ ڪپڙن جا ساريم ميان سومرا هو نالا اباڻن. واه واه. سائين ڏڌ جا اٿئي گوها گو گو جيڪا لسي به لوڙيندا هئاسين گو گو جو آواز هو. واقعي گو. ۽ ڪپڙن جا پڙا. ڪپڙن جا پڙا واه واه. ۽ نالا اڏيا. نالا اڏيا واه سائين چئي واه. ڏڌ ڪپڙن جا ساريم ميان سومرا هو نالا اباڻن. چي جهوپڙا ساريم ميان سومرا جيڪي اڏيا اباڻن مون کي ماڙين ۾ بنگلن ۾ قيد ڪيو ٿي مون کي پنهنجا ماروئڙن جا جهوپڙا ياد پيا اچن مون کي پنهنجا مارو ياد پيا اچن واه اها آهي سائين سائين واه ڳجهارت. واه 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 تمام لاجواب سوکڙي جن پيارا دوستو هي ڳجهارت هئي سر توهان کي ٻڌائيندا هلون عمر ماروي تمام لاجواب سوکڙي هئي ۽ هڪ هي نئين سوکڙي جيڪا ممتاز مولائي ڏني آ شهر سڪرنڊ واري ۽ مان توهان جو پنهنجو حاڪم پاڪستاني ۽ پيارا دوستو ڪافي ڏينهن کان بعد ۾ مليا آهيون پر ڳجهارت تمام سهڻي ۽ وڌيڪ توهان هن ويڊيو کي ڪمينٽ ۾ پنهنجي راء ڏيندو جي توهان کي ڳجهارت سٺي لڳي ۽ هن ويڊيو کي وڌ کان وڌ لائڪ ڪمينٽ ۽ هن اسان جي فيس بڪ پيج کي به سبسڪرائب ڪندا ۽ فالو به ڪندا ۽ کوڙ ساريون توهان لاء محبتون سج لهڻ وارو آهي هاڻي موڪلاڻي به ڪيون چانهه به پيئڻي آهي مٿي ۾ به سور آهي سوکڙي به ڀلي ٿي وئي ۽ وڌيڪ هي اسان جو چينل به اٿو چينل اٿو ٻڌاء ان کي سبسڪرائب ڪيو چينل آهي ممتاز افضل جي نالي سان ان کي وڌ کان وڌ توهان شيئر ڪمينٽ ۽ فالو ڪيو جيئن اسان جي هر ويڊيو نئين اوهان وٽ بر وقت پڄي. ۽ حاڪم پاڪستاني به لکندو اتي به توهان کي اسان ملنداسون وڌ کان وڌ مهربانيون توهان پنهنجو ٽائيم ڏنو سنڌ سلامت ساٿ سلامت ساٿ سلامت جيئي سنڌ.